واو دا أمارة بعد غير غسر حكاية حجي أنا عايز أحسوني زياس أنا سبسر حلكا أوكي السلطة أم بعد سريع أوكي وشو بتشانا بروك برافو كمزي نسيت بطفاخا يا مانع لولاي شاو كورس عنايا شاو مش عارف لينا تسرينا انت تكتفه يعني تشغوراون انفقفق اسكسو اهين تشغوراون اوكي هي انفقفق انفقفقش دقق ارغش كتابات تبارك يا من تلاقين فرماجو بزيتيو لطشونا الاقي جايز هاي قعدوا ينورون مش فرماجو بتاعش ميديس ليمين غيرلس قلن وين انتنس ايه جمد مي مسلو يلم رجمو طلعت فرماجو بلاشاتا مسلاطه هذا سكون ودل حقيقه زيتيسي بلاشو با ታዲያ እሱ ከተጣለ ምኑ ላይ ነው ድሎት የሚባለው? ጨጓራ ብቻ ነው ድሎት? አንተ ጉድሪና ጣንት አይጣልም እኮ እሱ እኮ ምግብ እኮ ነው። ይሄ አጣማ ይጎረምሽ ምናምን የሚከተፈው እኮ ነው የጣላችሁ። ማይካ በብዝሕ ስተ ዋ ማይዳ ቀድማ ሕጂ ናይ ቡምባ ዝሰት ነይረ هذا بومبا حمد اللي قورن يلم تقولوا تعلاችሁ እነሱ እሱ ተሰርታ አይተሻል እጂ ማይሰሓ غير له ጋይስ ምግብ ቤት ሲሰራ ማይሰሓ ያለሽ እኮ ይሄ ማይሰሓ ክሰት ጀመረ ረጃጅም የለ ታውቂዋለሽ ከማይ ቡምባና ማይሰሓ ተሰጋጊርና ሰራው እሱ እኮ ነው የዱለትና የሚያጣፍጠው መላልና ያዝ ታዲያ ምኑ ጋር ነው ዱለት የሆነው አይ ያረብስማ ባለፈው አልነበረም ጥለውታል ባለፈው የበዓል ጊዜ عواي مسس بكتب لك يودي فوق اسمع ايه انت اخونكي لعندك انت مع انت بقيت حاري دشت مع انت مشلتي شربه سريحكا قنو سريحكا زختف مشلنا يدولت وانا متصبقي نسوس نداغو حفيئتو مصات عالم حرد ويلي قديفه يم كيدسي نداغو حفيئتيمو بلي عمام حسوب لميم كيت امنيم بقيت حاري يد امون الشته زي ولد عينا يدولت دا امون تاي چوكرا لا بلي عمام بشحطي كيت امنيم زي بلي عمام عامل بلي عم دفو غير حريقه خمسي لك انت ببعود عمل بس دبي بالكم بلي عمام زي لو ما انتون دقامي خمو غيرمو بابا كم من يوم نقول ولا كم حرادو خلو قليل مغي كليت قليل شركم زي لبي شركم اللي جود يومين زي نوركم معنا بعول عمتكم وغيره قال من امو خسي بك حنتك ازيت كي سمعتك الشت بلكا نغيره يا مليون جيزس نغيره 5 لا اورا دي بلوسي كم غيري بقي عود عمت سمعت دربي موچني حمن حجخا دربي ويت لنا لبططوا مالك ف انا خسته يوديكم قولني حرق زبل زخونه ነገር እንድሕርጎ ዲሉሲ ዋላ አይብላ አዩሲቲ ማዓርግ ናይት ነገራት እስክጠፍ ዘይዶል ይበቃ ማራ ከመዚ አረቀቂ ወኸመ ገሩ ወሐጠልካ ጨጓራ ዲብሉስ እንታይ ህይወት አለው እንታይ በገ ሆይስ ጨጓራ አኒ ንሕና ሕጂ ምስ ጨጓራስ በሐርፋፉ ገለና ምስ ተሓጺቡ በደንብ እንትን ተሓጺቡስ ጨጓራን ሰርሑ ንሶም ልሕጥ ጸቢሎም ስታናይ ውሽጥ ጥራሕ ይሰርሕዋ ለሓሒጾም ድርቢዎት ናይ ቀራጥ ወስለው ايرب اسمع دولت كعب زين استغلال لا زيت واحد دولت كيف قالوا هو بقى حريدو سي بزي دولت سنتاي قبل الكاي ما فهمت رافيق امي بشر دو يشالي نبر بسمع بقى حريدو حقين دي حوات بزي وازي طعم بزي نسون السن دي دولت زغبرو نبدا هو تيبلون وا السوسي بك اجرمان ايتاشمي مجمر از قرب كمان اما ادن السي حقينه يا نسو بقى عفتو وشت زلو غعز منقلن سلازطعموس ندولت مره يزصبقو نو بقى مره طعم يزغبرو ندولت
اجت مع انت ادي تسريق زلهم مع انا وحفحف بيلمو انت مع انت ادي مغحفمو مع انت غحفمو حريق عندي مع انت ادي تغحف له مع انت ادي بالك خطر ام حرم مع انت يولعن منهم مع انت زي يقولهم كاينهم زلو لا وجع لا بقول تغير اي معاتي ودي انس واي ناس ابعد ناس حموت كمان انا مش حموت مشلا حرم عن انا والله ما عن زي لمدو واي زي مرافو يحشن نير مريم عم تصيح حصبيه واخابي وموتات هبان سوا عندك وحف كده امتي يخسر مويته دي بقع تحار دون سي بداي رئسي كيف يقولون تريس غايبه مغدا تارس انا جيرا ينبر بقدام يحج باود عمت انت جيرو من حرد ابيلهم ثم انت غحف ابيلهمس ترئس خاص قرص ابيلهمس انت غحفت يوم انا خدت ملحسن رئسن قلك سراح قول بقونه بتعمي زفوتو قال شنو ربيلهمس انت غحفت يوم قال صنيحم نحرق الى شعو እንደገና حج خام انت درب يوم اللي ريغيو انت غحفت ريغيو بعينغي زي اللبزير عندي له هو ما زي ابوش تخدم غحفهم ما يغونوا عالم بوشاعة راح نفع تقف عقس كيف من باري خاقلت بعد عقيدة طفتي ولا الكادقال تادي خميلين دي تندي نجيريا أنا اللي ودي زودي أما عدرته هنك مقطع خميدي أنا ورثة تكتب له خمسة اللي عليك تكون جالس يتفتون انت دي خيب لعايس تيا قبا قنت سرح دقال تعنا اللي ودي ما بقي عملا حريدة سفرك انداقو حفرك انا بقزا خاطر دي قصدير كردية اي وي قصدير كامردي سير حبشا وي هلا السخا دفع نوع ناس زي صباح نقول حدارك تقبريا وحلنت كاب قرويت يدراري انا حجي سرحته زي دليمبرك سرحته دلي مونو سرح كما يزخدني لن كما عوالا لن كما دليتك هون خليا جنك انا يجزا سرح ستقبلي يسرح انت مصيو ويلك انت تقبر انت تسرح قالك حساب السخون كا اخت مهار لك اخت تفولط لك كل نغرات اجينا ناي واد قال كله تخلي مش باش عيني كله حنت دورو خيل بدن بغيره صبح خيل كل ديك العين صبح بلن كل يزرع برافو نفعتي يا انت لا تقراي غيره كم زي ستايك كم كله لويسكي ايتا توصيخ قال كله خيل قد قبل اي سرحن مبا بدن بغيره يزخل انا يا كايم خاني سؤالك سوا تصم قدو اوي سوا سيكلني سوا سريح يفلطن عب سوا سيبصحت نبرنا انجرانا يغزات صبحي مغبي غلغن كله يزخل فرنچتك ميلي اتوبا دينا والد نحب عزيز كن ويتل مس فرنچت دو مصات ولا بزي فرنچت نسدا ود اندي زولعت خنغبرا تقول عندي قال ناي وداتي مزولعوا اوكي يا ترفوا مالتي اوتوماتيك يوسدوا اوكي عندي جات خلدو انا امكن انا مين اكثر حاجه خلد بتطوش واي say something thing really yeah man يما انت قاعد لمن دنيشتي يكتفلشان ماذا يكتفلشان نعبل لمني اتلاج وشك اسكن انتوني خنلو لمن تقبلي انا شو هاتي تعاطيتم جايز انت خوينان እንደዛ እንዳለ በጥቁሩ ዋይ ማዛ ግን እኔ በአማርኛ ነው መግባባት ያቃተን ያለው ወይስ እየተረዳሽኝ አይደለም? ጨጎራውን ከላዩ አይላጥም። በቃ ዝም ብለሽ በጥቁሩ እንዳለ ይታጠብ ብቻ ንጹህ ይሁን እንጂ እንዳለ ነው የምትለው። አቢኔ ሸዋት አቢኔ ምን እንደሆነ እንገርሽ። ይሄ ሆድ አለ አይደል? ይሄ ተማርኛውን ኮይ ጠፊና ተምሰባት ይሄ ሆዶ አለ። እስቲ ያሳይኝ ላሳይሽ። تعالي ده صرحت سي انس انا حرجه دي ابي نزل انتيو استي ولا سايز انا فكر شو ዝም ብሎ ነው ያለው
ይሄ ይንፈቅፈቅ አልኩሽ። መንፈቅፈቅ እንታይ በአምሓርኛ መንፈቅፈቅ መንፈቅፈቅ ነው። አዎ ይሄ ይንፈቅፈቅ። ከዛ የሆነች ሆድ አለ አይደል? ጥቁር ሆድ የሚመስል ቀይ አለ ሆዱ፣ እሱም ጥሎታል። እስቲ አምጪ ሓዳሽ ድያ ኧረ ታዝነበረት እያ እስቲ ወይ ባዕለይ ተሰሪሐ ተሲእ ክሰርሕ ትኾን ነበር ብምርድ ዳእሲ ኢና በቃ አምጣ ይሄንን ስትሰሪ ምን ታደርጊዋለሽ መሰለሽ? ይሄ እንደዚህ ይሄ ብቻ ነው የሚላጠው። ይሄንን ከላይ ያለ አይደለ? ከዛ እንደዚህ መጀመሪያ በቢላ መታ ታደርጊውና ከላይ ያለውን ሽፋኑ በአጠቃላይ ይነሳል። ከዛ ግማሽ ፎድ አድርገሽ ከዛ መከትከት በደንብ ከትክችውና እንትን ለያይተሽ አስቀምጪልኝ ከከታተፍሽ በኋላ ማለት ነው። ከዛ እነዚህም ድቅቅ አድርገሽ ከትፈሽ እነዚህ ድቅቅ አድርገሽ ከትፈሽ እዛ ይሄንን እንዲከተፍልሽ ነው አንተ እንዲደቅልሽ نعم وجه خيلك بجا تجارو قحبل ودزا عباي قحبة أنا عاوزة تجارو قليل كات الزارب رسح دجال وزع نقول لي روز فاميلي روز ولا ثلاثة عم بابا جايز ثلاثة روز تيجي أمير أمار حوي كل تسب تجارو قليل كات الزارب زي تجار دامو بوح للنت دامو عدنا كوي نعبا كل تسب جايز كلته عم بابا جايز let's go أنا دا أخلي من بامن كل من اللي يكسر حمق بي كلته حدث حادث ثانك يو انا اخذ من باقايس عشان اركي ده هو الاسكي تمام غيرنا انا قلت ناس سلام تريبل امار يا اخ اماري نو نعم تحت نتورك يا انجي معانا سايلنس يس يا سلام شعب على خسر ثانك يو سايلنس يا اخي يا سلام سايلنس ان امر ثانك يو سو ماتش واو تسئل كان قوم مدرو تحقوا سمت ندرس كده يا سلام مرحبا يا اخي ثانك يو سايلنس التعاوني تريبليو التعاوني فكم تسعينو الله اندام احوات ابزي استايق بورو guys صرفي وتصرفني بورو guys just we enjoy okay thank you so much my family يا معنا silence يا اخ thank you so much امار الامدار يا امار ودي thank you سولو قال thank you بي ازمارا thank you سقاي حدش ودي اهو تيجار thank you كلاتكم تحت قردلكم مالتي كلاتكم هيفني thank you دائما انا حواتي تيم ورك silence يا اخ thank you so much انا مبشع يا دومي thank you همبوف هو انت زود نعلم بشع داخل دقي عندي خريقي خايو نايب هو نساندي ام مزيان نساندي كوفي خدا واي ادي وزر رسعي عندي صنيع كافي مسك خمسه نساك يا دولت راح يجي على انبر خالي صبح بتعمل نفعت ان دولت يدخلون يا واي ارى تقفل حجي وانت يدوق علي تصرف قفل ولا حجي خمس زول كواي كنت تقبر زلا قال يا ولد اخذكم لك سنايب جايز تلحق صلى ولا حجي تلحق سعرنا دو يس لا عشوينا استكشم تاد سكرين انت ودي عشوينا اسكشم ما هذا شلون عرفتوا بس ما مارنيون طفتوش ነው እንዴ ነይ በቃ ወደዛ ራሴ እሰራለሁ ما አይተጻሐፉ ሉላይ አድሚን አለክ እንዴ
اللي أدمين على كل شيء أبغى أقول اللي يجازا ميت بدون ما تزارو أنا قاعد لهم يلا شو دي سنت كذا عمتي بيا سيتش جاما فاميلي من هنا كان قاعد لهم يلا شو قلبش ይሄንን ይላታልኩሽ ይሄንን አይላጥ እንዳለ ከነንቱን ይሰራልኩሽ ምንድነው አማርኛ አይደለም ማውራው ወይስ ሌላ ቋንቋ ነው ያወራሉ ኔትወርክ እንግዲህ ማይኔ ኔትወርክ ይላትኝ አንተስናተ ለያ ለዚያዳ ሰኔ አንድ ቀን ተናግሬሽ አላውቅም ግን እንደዚህ አይደለም የሚሰራው እንዳለ ይሰራል ታስከረሽ አመጽ ማንካ ከንዲያ ተጽላኒ ይላ ነገር ከተበጻህ ክሽነት ትመለስ ትኸይት ትመለስ ሐፍኮፍ ኮዝ ሰው ልብ ብለሽ ካላዳመጥሽው እንዴት ታይዋለሽ? እንደዚህ አይላስ ያልኩት ታይዋለሽ እንዴ? ለምን ናችሁ ያስተካክሉኝ? ባ ጀጋ ነጂ አخنا በጻህን መለሲና ችግር ቆይ ነጂ አخنا በጻህጅክ መለሲ ታይራ ረበስ ማሙል ደፍስ ቅዱስ وانت خليك زي نقول قال على حموشه كيزا كنا غيره يا من تردني كعلتن بقى انت حياه تسمع زلان فلتن تاي محارنيا يكون كل زارب زلهو يا اسمع نونا غيره يا وحمشه كيزا كنا غيره يا قدميكم دمص يريا خمزي غبر يا لدريا هو راه بسمع لا بعد إيه نحن سسراو إيه نلا كلك لما نسايش يسايوش أنت هذا هم تدرس زاري بتشكنا كسنت كذي يسايوش أبو سودي أنت هذا هم تقبل ده ها أنا أقدر فني مني خاصة كيف من داس أنت نقول له هو أما أنت هذا أما هند بس باويل كتوزي عندما تبويل كتوسسي انتايخي وين زي ما تيخون تبزي تكبر يا قال من ازيات اتخم لكم تاتيكم من كتكم مجزا جزا رش حد قال تادي خمل كتك باقي عالم بوش خمس خالي سوك تسمعك اخذ دام تسكا قالت تصبت على غزي اتخات راح ياخذ لك ازخل انا يزاربا نسات سرحت ودي الله خلاص انا منين جيزي يزاربني تقول زيات اتخايل قال لكم تادي تاريخ لك بس مسخ قومان رش حد قال كنت إزازة نقول أخت فتن كذا عبز متيخا نتغيرني على جهالك أنت وين تنتصر الله وجهك أخزارة ما أي مسايدة هدبل كده ده كده ده أو منين منو ما دام تسربها ليلة بيلا منين يا مسكين سمعكم مسكين إسمعكم كنت سامع معقدة فول بر أنا يدام تشوفكم بس معزبها الإذن يملي مش دام تزبها لبلينا أنا إذا تحردني أسمع سجل هراس حلالا حسيبك كم يتقل أخذ عبد منين كتير ولا مزل دام تفكر راح أخذ دار الصلو درار هو هاتوك أنا سو حلي يكتب لي أنت بوش عيني وحلي سي صراحتني هذا تمسيا وحلي سي أنا فلت بوسري صراحتني هذا مسنبر وحلي أنا دا أخذ من بعمل كل من الليل ها لازم ينبهوا أنا دا واي نجي معيني أدمين هذه هيتلني حيتاتنا قد يتفلت نجي معيني ده نجي معيني ده حيتاتنا قد يتفلت أدمين ده مسكة جايز ملء أبلو مسكة thank you ده مسكة ملء أبلو واو يا شيخ تصدق ختم كلت رز جايز أنا شاقوم مالس مدامت سميعك ميت جلس أتقدي فيها أتخمز خني قال أنا قال سريش العسل سنتي تتساقم تتزاري فايو بقى حاجة شنكة حنقول بقى أنا مسكين ده ما قال سريع عمل عندي لا مسنبسي سخانة بوسكا سرحتني يا خبرو تدفع كاك يا خبز تيك توك ما تخات من يرزل لها من يرس حدقة واي قلت أسوان عارفين نعم مسك جايز تريبل جيجالن نقبر دبل بايخا تريبل هيكون دبل واي دبل
نعبات قصعي تسعرك كوي خبشا انت اي قصعتي وقدامي قصعتكي انت احنا لاينا قدامي قصعتكي حاف كفت بلي 30 كالاي قصعتكي فتله تبلي 20 بس هيك تملسي فتله تفلتي رمش اوكي شاطساي هساي كاني دسي مش تمتي عباي دسي ابجار اسخ خفت بلي اوكي جز كيرو اللي فتقا دابو غير قبل عيت فتقا يوصل قمال دابو غير قبل عيت فتقا قمال يسلو دابو غير قبل عيت فتقا دابو غير قبل عيت فتقا هو ميزه قولوا كنا ساعتنا انا خمسه لو خالو توالد الشماغ ويز سكف زفرح زحفر قليكم هو بقى دابو غيركا باشا عيني بقى قطعات نتا سراحتني نتي ادلوت تودعيا ايوه فقدي فاتت تخبر بقى بعلي مسرح جميله غير يجبر هو بغوار سيناتنا هاي ما تصبق اي خفلك انا